Meclisê Jin ê Bakur Rojhilatê Sûriyê hatiye erêkirin. Ji bo wêna yanî mijar ne mijara guhertinê ye, ez serî de ji hevala re bêjim tehdîl li serê nabê. Lê ême weke meclis, weke lijna qanûnî ya meclisê me xwest ku em van mebdean bi hemû pêkhate, sazî, kesayet ê Bakur Rojhilatê Sûriyê bidin naskirin û ser wê esasê jî yek ji wan xebata ev xebata îro ku em hatine cem hevdu. Deng tê we? Deng nayê. Tamam ez ê bigirim. Ez ê bi destê xwe. Ez ê bigirim. Tê ji min. المبادئ الأساسية والأحكام الخاصة بالمرأة. مقدمة. تؤكد الكثير من المستجدات الاجتماعية المعاشة في عالمنا صحة الرأي الذي يقول بأن القرن الحادي والعشرين سيكون قرنا نسائيا مليئا بالنضالات، إذ أن جميع النساء في كافة أنحاء العالم يسعين للوصول إلى حياة تسودها المساواة والعدالة والحرية والأخلاق الفاضلة والسلام. نظمت النساء على مر آلاف السنين العديد من العقود الاجتماعية مع المجتمع الشفهية منها والمكتوبة، ودفعت أثمانا باهظة في سبيل حريتهن، واستمر نضالهن بلا انقطاع لإعادة التعاقد مع المجتمع منذ أيام الكاتبة المسرحية الفرنسية والناشطة السياسية أولمب دو، فضلا عن أن كدح النساء المنخرطات في الثورات منذ 100 عام في مختلف بلدان العالم هو بمثابة عقد الحرية مع المجتمع. وفي السياق نفسه فإن تجارب وضع قوانين المرأة وصياغة العقود الاجتماعية في ثورات روسيا وفيتنام وكوبا ونيكاراغوا وفلسطين والجزائر وكردستان. يعني ژیانە کۆمونیاری و قانون بە ژیان نابێت. یعنی ئەم زانین یعنی ژبەر بۆ ژیانە کۆمونیاریدا ژیانێکی بۆ تەرزەی جڤاکێ دێ پێش ئالی قانونی زیدە نادێ پێش. ئێدەما بۆ ئەم هەر دویا کەم هەبوو کەین بڕاستی پر دەنێکی ئەمێ پر ئاستەنگیە ئەمێ پیشێنیان. هنا بعدها هي جملة جنسية جملة.